سلام كبرات تختاتلتي يوتيوب channel سينما سمرن لومون كم وترو زي تفرالي سبورتا حبرتات حيزنا لكم قريبنا لنا نمكتتالكم بخبر نعدم كابسكاريا ناب تاريخاويت كتما إسطنبول بناي 272 كيلومتر زغصلم شارشاين زازامن مدرخ زور بريزيدنتا تركي ኤርትራዊ ተቀዳዳማይ ክለብ አስታና ፕሮ መዝሃዊ ቅዱስ ካብ ዕውት ናይቲ መድረኽ ኢዋን ካሌብ 34 ካሊታት ድሒሩም መበል 17 ከኣቱን ከሎም ብሓፈሻ ውፅኢት ድማ ሳልሳይ ደረጃ ብምሓዝ ንፈለማ እዋን ኣብ ፖዲየም ብዩሲአይ ዝተሰርዐ ዓለማዊ ቱርክ ስቀል በቂዑ መራው ቅዱስ ካብ ዕውት ዙር ቱርኪ ናይ ጋንታ ሎቶል ሱዳል ካሌብ ኢዋን ብ33 ካሊታት ድሒሩ ነዚ ታሪኻዊ ክብሪ ክላበስ ክኢሉ ዘሎ ጋንቱ ካዛኺስታናዊት አስታና ፕሮ ድማ ድሕሪ ማዛና ፖሶን ማርሴ ፕሮቪንስን ኣብ ካልኣይ ሳልሳይ ደረጃ ተሰሪዓ ነዚ ውድድር ዛዚማቶላ ጁቬንቱስ አመበል 150 ጾታ ኣብ ስታዲየም አሊያንስ 335 ሾቶታት ምዝጋብ መበል 127 ዓወት ኣብ ዘመዝገበቱሉ ግዜ ንፊዮረንቲና 2-1 ድሕሪ ምርታዓም ስኳዴቶ ኢጣልያ ገና 5 ጾታታት ተሪፎን ከሎ ዋንጫ መልዓላ ኣረጋጊጻላ እዚ ንጁቤ መበል ሻምናይ ተኸታታሊ ግዜ ክትዕወተሉን ከላም ኣብ ሊጋት ኤውሮጳ ድማ ክብረ ወሰን ኮይኑ ተመዝጊብላሎ ኣቀዲማ ኦሎምፒክ ሊዮን ካብ 2001 2002 ክሳብ 2007 ንሸውዓተ ተኸታታሊ እዋን ብምዕዋት ክብረ ወሰን ሒዛ ጸኒሐም ኣብ ኢጣልያ ኣቀዲማ ኢንተር ሚላንያ ን5 ዓመታት ኣከታቲላ ክትዕወተሉ ክኢላ ነይራ አሰልጣኒ ማስሚሊያኖ አሌግሪ ን5 ተኸታታሊ ጽዋእ ሴራ ኢጣልያ ዝዓወተ ናይ ፈለማ አሰልጣን ኮይኑ ኣብ ታሪኽ ክጽሓፍ ክኢሉሎም ብሓፈሻ ድማ 6 ዋናጩ ስኳዴቶ ብምውሳድ ድሕሪ 7 ዋናጩ ዝዓተረን ጆቫኒ ትራፓቶኒ ተሰሪዕሎም አሌግሪ ንቀዳሚቲ ጽዋእ ምስ ኤሲ ሚላን ኮይኑ ኣልዒልዋ ዝኸበረ ተጻዋታይ ጁቬንቱስ ክሪስቲያኖ ሮናልዶ ኣብ 3 ካብ ዝዓብዩ 5 ሊጋት ኤውሮጳ ብምዕዋት ናቱ ክብረ ወሰን ኣጽሒፉም ንፕሪምየር ሊግ ላሊጋን ሴሪአን ዝተዓወተ ሮናልዶ ምስ ናይ ፖርቱጋል ሊግ ሓዊስካ ኣብ ኩሉ ዝተፈተነ ሻምፒዮን ምዃኑ ኣመስኪርዩ ብዛዕባ መጻኢኡ ብዙሕ ክዝረበሉ ዝጸንሕ ሮናልዶ 100% ንዝመጽእ ዓመት ብማልያ ጁቬንቱስ ክረአየ ክብል ገሊጹሎም እዚ ፖርቱጋላዊ ኮኸብ ብዘመዝገበን 19 ሽቶታቱም ንጋንቱ 16 ምግዛም ኣብ ዓወት ጁቤ ወሳኒ ተራ ምጽዋቱ እዩ ዝግምገም ብኻል ወገን ናይ ደቂ ኣንስትዮ ጋንታ ጁቬንቱስ ብወገነን ንተኸታታሊ ካልኣይ ግዜ ነዚ ዋንጫ ከልዕላ ኣኪኢለን ዝመጽእ ዓመት ኣብ ሻምፒዮንስ ሊግ ዝረኣያ ዘን ተጻወቲ ሰንበት ኣንጻር ፊዮረንቲና ናይ ኮፓ ኢጣልያ ናይ ዋንጫ ተወሳ ምስ ዝዕወታሉ ድማ ካልኣይቲ ጽዋእ እዚ ዓመት ከልዕላ ክኽእላ እየን ባርሴሎና ኣብ ሜዳ ንሪያል ሶሲዳድ ዓዲማ ኣብ ዘካየደቶ ጾታ ብሾቶታት ብተኸላኸልታ ክለመንት ሊንግልን ጆርዲ ኦባን ተሓጊዛ ነታ ብኳመን ሓንቲ ሾቶ ዝረኸበት ሶሲዳድ 2-1 ረቲዓታ በዚ ድማ ጉዕዞ ንዋንጫ ኣዝያ ተቐሪባላ ባርሳ ዝመጽእ 2 ጾታታት ምስ ትዕወት ብቁጽራዊ ሓቂ ሻምፒዮንነታ ከተረጋገጽያ ነዚ ቅድሚ ፍርቂ ፍጻሜ ጾታ ሻምፒዮንስ ሊግ ኣንጻር ሊቨርፑል ምስ ፍጽሞ ድማ ተወሳኺ ስነ ኣእምራዊ ድርዒ ክኾን ኣይግመት ኣብ ካልኣይ ደረጃ ዘላ አትሌቲኮ ቦገና ናብ ሜዳ ኤቫር ተጓዒዛ ብሾቶ ቶማስ ሌማር ሓደ ባዶ ብምዕዋት ሳልሰይቲ ንዘላ ሪያል ማድሪድ ናይ 7 ነጥቢ ፍልይ ምንጻፍ ቦታኣ ከተውሕስ ቃልሳላ ዳኛ ናይ ጾታ ንስጳኛዊ ኣጥቃይ አልቫሮ ሞራታ ኣብ ክሳዱ ብምጽፍዑ ኣቃልቦ ዝስሓበ ጉዳይ ነይሩ ራዮ ባዮካኖ ዝመጽእ ሰሙን አንጻር ሪያል ማድሪድ ኣብ ተካሂዶ ጾታ ካብ ዝተለቀሓቶ ራውል ደ ቶማስ ከተሰልፎ ፍቃድ ክትሓታ ምዃና ትገልጻላ ከምቲ ውዕለን መሰረት እዚ ቁጥሪ 9 ተጻዋታይ ኣብ ዝግጥም ዘይሳተፉ እኳ እንተኾነ ንታሕቲ ንምውራድ ኣብ ቃልሲ ብምህላዋ ግን ነታ ዓባይ ማድሪዳዊት ጋንታ ክትተሓባበራ ክትሓታ ክትግደድ እያ فرنساوي أكافالي كلب بالنسيا جوفري كوكوندوبيا مسغانتو آب ناي ربع فتصامي إيروبيان ليج أنصار بياريال آب زكايدو لزنبر غزي منبر بيتو بسلسة سرقتي آب حدقا آتيو منبارو تغليتم غوربيت نايزي فرنساوي أكافالي زي نبور كونتات تعزيبا إلو نوارياتات نايتي غزا أنت زي نقر اتوم بيتو كحلو لزقوت صورهم زبعنياتات متهاملو نيرم انتخونا اتوم سرقتي آب كلو كيبت سحوته فليتهم كهادمو كيلم كتكاملو زحاسبو زتفلاليو مفاتح حتى أونن مودشان دما كمستر
ዝተረኸበ ተፈሊጦም أقدمون زحلف سمون جزا برازيلاوي جابرييل باوليسان أرجنتيناوي إزكيل غاراين ناي بالنسيا كمون فانوس موري نسي بياريالن بسنقي سرقتي متقعت سرقي كم زوردم انتخونا جن زخونا سرقو نبرت كم زي نبرن يفلت أرسنال نوانشا إيروبيان ليج مسعوتلو نأسلطانيا أوناي إمريت توسخي نشمتة تصاوتي زخون باجت كم تسلع له أفليتام أرسنال بزيكاتي مسك أداموت 4 مسزازم زهلو ناي جوال إيروبا هلون نوانشا إيروبيان ليج مسعوتلو نزي كبري كتركب كتكليام سلازد ما أزي مسزخون نزي أسلطاني 7.5 مليون باوند كتسلع له قال أتياتو للام نجوال الكلوبات إيروبا كساتف مزيك الجن أقدمو تسلع له 4.5 مليون ترايو كوهابهم إذا خمسي لنكولو أنصار نابولي مسبرت زقتمو أب كرامات وان جيفنتوس زخون آرون رامسي نخلت توي 3 سامنتي كاب صوتا كم زرحقن أفريق في تسامي إيروبيان ليج نيم ستاف تقولون كم زتصلو يقلت علوم نقطم آياكسن جيفنتوسن زداني فرنساوي كلمة توربين نمن النتو سريقو زي حقاوي مرهانيتات كابن نابن بيلجيوم فرنسا كساقاقر تصنحو الكسب اب تحساس زحالف عمد كم ستحزت حبيروم زي ما أكلا دانيا بزعبازي زفلت ويبلين آنا نتسوه سبيا كبل مليسو اللوم مانشستر سيتي توتنهام 4-3 كوانترت عتا توتنهام بدمر وصيت اب زي ميد اب زئتوتو بزعشتو ربيحه ناب فصامي سغيرام غوارديولا كاب 2011 جميرو ناب فصامي شامبيونز ليج مبصح تصقيملوم انتونه ازي نزي اسبانياوي تاريخ كام مسرح ايكلكلون اب تاريخو مبل 27 ناي اودي كام حلاف صوتا عوت زمزغبه غوارديولا مع سر أليكس فورغسون كارلو أنشيلوتي هوزي مورينو كسرع كيللوم ستارلينن باندايكن زمرحو 6 حصيات بلوص تصاوتاي بريمير ليج 2019 اب زتفلطلم عوت زحلف عامت محمد صلاح اب تزرزر كاتو ايكالن مانشستر سيتي نسلسته تصاوتا ستارلين اغويرون برناردو سيلفان كتمرصن كلا ليفربول نخلته تصاوتا باندايكن سايدومانن هازارد ما كاب تشيلسي نز كبر زي كبصحو كيلوم اللوم عود سنبت 28 ميازا خفلت زحلف عامت صلاح كعوتلن كلهم رحيم ستارلين دما بلوص نو تصاوتاي كمسه سيما يذكر ناي ليفربول ترينت ألكساندر ديفيد بروكس كاب بورماوز ماركوس راشفورد ناي مانشستر يونايتد ديكلان رايس ناي ويست هام يونايتد برناردو سيلفان رحيم ستارلين ناي مان سيتي نبلوص منسي تصاوتاي تمريصوم زلو تصاوتيوم مانشستر يونايتد ابز حجي وان تحلفو زلا غزي نبوزحات اشقال خوينلوم ناميدا ايفرتون غوريسن بارك لوم سنبت توعيزا ابز كايرو تقطم بايفرتون 4-0 تدايخم كابتا حمشيت زلا تشيلسي دما بخلت نطب دحيرا اب شاد شايترتا كتسرع تغديدالا كاب دحروت 8 تصوتات اب 6 تسعيرا تنكلت عود زمزغبت لندما اب ميد اين نيرن نابلدتا سمزغبا 4 شوعتن شتوتا دما دحرتي اب 1978 سمزغبا 63 شتوتات زبزح خوينلوم أقدما اب كامبنو ببارسات واريدا كاب إيروباوي مدرخ الساليت زالومي بإيفرتون 4-0 زتلاخت يونايتد زمت سمونون أنصار أبلوت أقاومان نتسوا بريمير ليج المعتار تنك أغزمولو تصوتا التكايد زلا غوربيتان مكناقنتان زخونت مانشستر سيتي كتقدم بمخانام نعمتا اب جوال الكلبات إيروبا كتساتفلو التخيل عدل ريئة تسنو لام أسلطاني أولي جنار شولشاير كم جزيوي أسلطاني إنكولو زمزغو معاوتاتن كبرتاتن بنت أهرو يوكوينو وزولوم كم بول بوغبا أنتوني مارشالن ماركوس راشفوردن زي كم تيفلما بقعتهم أزيو أنقول كيلو بمهلاو دمام زي إوان زاغانتا كابتي آب تاريخا أحليفاتو اتباهل زغف أجزي زغف كيكون زسجيوم جون بقصراوي حكي ناب جوال الكلبات أوروبا زئتوا بوتا اتحزلو أغلطو قلوغن جزيو زي آخر مزمخانو مسكبيد بدهو سلازلواغن بآقو رئسان خيتدنن مساقانتا كربت زلو موغانات يتوع اللوم
ናይ ሻምፒዮንስ ሊግ ቦታ ንምውሓስ ትቃለስ ዘላ ኣርሰናል ኣንጻርታ ጽቡቕ ገስጋስር ዘላ ክሪስታል ፓላስ ያገጢሞም እንተኾነ ኣብ ሜዳ ኤሚሬትስ ዝገጥምት ኣርሰናል ዓወት ከተመዝግብ ኣይከኣለትን 3-2 ተረቲዖም ኣብዚ ኦባሜያንግ ሜሱት ኦዚልን ንኹዕሶ ምስ ሰኪዕት ዘራኸብሉ ግጥም ብዊልፍሬድ ዛሃ ትምራሕ ክሪስታል ፓላስ ንኣርሰናል 3-2 ረቲዓቶም በዚ ድማ እዚ ስዕረት ንኣርሰናል ናይ ሻምፒዮንስ ሊግ ቦታ ንምውሓስ ኣብ ተካይዶ ዘላ ቅልስ ኣብ ጽፍዒት ክኾና ከም ዝኽእል ይግለጽ ሊቨርፑል ካብ ሜዳ ወጻኢ አንጻር ካርዲፍ ሲቲ ያገጢሞም ጆርጂኖ ባይናልዶምን ጄምስ ሚልነርን ሾቶ ኣብ ዘመዝገቡሉ ግጥም 2-0 ብምዕዋድ ድማ ንመሪሕነት ፕሪምየር ሊግ ተረኪባቶላ እዛ ብዮርገን ክሎፕ ትምራሕ ዘላ ጋንታ በዘን ናይ ሎሚ 3 ነጥቢ ተሓጊዞም ንሁሉል ነጥባ ናብ 88 ክብ ዘበለቶ ክትኮን ከላ ኣብ ታሪኽ ፕሪምየር ሊግ በፂሓቶ ዘይትፈልጥ ብዙሕ ነጥቢ እዩ ድሕሪ እዚ ጸወታ ጄምስ ሚልነር ነታ ጋንቱ ዝነበረት ማንቸስተር ሲቲ ጸቕጢ ምግባር እቲ ቀንዲ ስርሖም ምንባሩ ገሊጸሎም ኣብ ላሊጋ ስፓኛ ሪያል ማድሪድ አጥቃዒያ ካሪም ቤንዜማ ብ3 ሸቶታት ሃትሪክ ኣብ ዝሰርሐሉም ንአትሌቲኮ ቢልባኦ 3-0 ረቲዓቶም ኣብዚ ጸወታ ቤንዜማ ንተኸታታሊ 5 ጸወታዩ ሸቶ ኣመዝጊቡ ድሕሪ ጸወታ ናብ ዩቬንቱስ ክኸይዱ ተባሂሉ ክውረየሉ ዝጸንሐ ብራዚላዊ ማርሴሎ ማድሪድ ገዛያ ንዓመታ ኸኣ ክህሉ የክብል ገሊጾም ኣብ ካልእ ጸወታታት ላሊጋ ስፓኛ ኤስፓኞል ምስ ሌቫንተ ብማዕረ ውጽኢት 2-2 ክፈላለዩ ከሎም ጌታፈ ንልዑል ትጽቢት ዝነበረላ ሰቢያ 3 ባዶም ቢያሪያል ንሌቫንቴ 2-1 ባሌንሺያ ድማ ንሪያል ቤቲስ 2-1 ኣፋኒነን ኣብ ግምት ኣብ ዝተነብረሉ ኣብ ሞንጎ ፒኤስጂ ሞናኮን ዝተኻየደ ግጥም ፒኤስጂ መንእሰይ አጥቃዒያ ኪሊያን ምባፔ ብ3 ሸቶታት ሃትሪክ ምስራሕ ኣብ ዝደመቐሉ ግጥም ንሞናኮ 3-1 ኣፋንያታ ኣብዚ ዝኸበረ ተጻዋታይ ዓለምና ብራዚላዊ ኔይማር ድሕሪ ንኣዋርሕ ካብ ጸወታ ዘርሐቆ መስበርቲ ተቐይሩ ንሜዳ ዝኣተወሉ ግጥም ዝበለጸ መንእሰይ ተጻዋታይ ዋንጫ ዓለም 2018 ኪሊያን ምባፔ ኣብ ውድድር ፒቺቺ ንሜሲ ክቃረቦ ክኢሉሎም ኣቐዲሙ 27 ሸቶታት ኣመዝጊቡ ዝጸንሐ ምባፔ ምስ ናይ ሎሚ ሃትሪክ ሓዊስካ ንሸቶታቱ ናብ 30 ክዕርጎ ክኢሉሎም ሜሲ ብ33 ሸቶታትዩ መሪሕነት ወርቃዊ ጫማ ሊጋት ኤውሮፓ ፒቺቺ ሒዙ ዘሎም ቅድሚ 2 ዓመት ንሊግ ሓደ ፈረንሳ ዝተዓወተትሉን ኣብ መድረኽ ፍርቂ ፍጻሜ ጎባል ክለባት ኤውሮፓ ዝበጽሐት ሞናኮም ኣሰልጠንቲ እኳ እንተቀያየረት ድሕርቶም ክትከስበሎም ሸጠቶም ተጻወቲ ዝዕግብ ውጽኢት ሲትረፍ ኣብ ሊግ 1 ፈረንሳውን ህላውነታ ኣብ ምልክት ሕቶመታዊ ዝግለጽ ኣብ ካልእ ጸወታታት ሊግ ሓደ ፈረንሳ ናንተስ ንኣሚየስ 3-2 ሴንት ኢቲየን ረሚስ 2-0 ቱሉዝ ድማ ምሳ ዝሓለፈ ሰሙን ንፒኤስጂ ዘዋረደት ሊለ ማዕረ ባዶ ተፈላለየን ዝኸበርኩም ተኸታተልቲ ዩቲዩብ ቻናል ሲነማ ሰመረም ንምክታልኩም እናመስገና ንሎም መዓልቲ ኣዳሊናልኩም ዝነበርና ስፖርታዊ ትሕዝቶታት ኣብዛዚምና ኣለና ኣብ ቀጻሊ ብኻልእ ሓበሬታታት ክሳብ ንረኸብ ንኹልና በብዘለናዮ ሰላም እንተዕናን